بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. ما بعد، عشر كان وكيل ربك الصدن يتضبات يكمد من صحيح مسلم رحمه الله تعالى كتاب الصيام أبواب تيسبين كسو جري. باب الصائم يدعى لطعام فليقل إني صائم. باب هي قفك الصومان الراشين لوغو ياري عنت لوغو ياري هاي دهدو وان صومانه ku cudur daaran ayaa loo jeeda. Intana baabka xadiisa bilaabin baxdi xalay u dambeeyay ruuxa muslimka dhintay ee lagu lahaa soonka, soonka ama nadar ha noqdo ama soon ramadaan ha noqdo ama soon kafaara ha noqde, khilaafkay fuqadu isku maandhaafeen masalada waynu soo maray. Asxaabul xadiis oo qowlkii shaaficiga qadiimka ahaa iyo muxaqiqiinta fuqahada iyo muxadisiinta shaaficidu inay rajaxeen inuu soo tilmaanay wuxuu ahaa in qofka muslimka laga soomayo meydka soonka lagu lahaa laga soomi karo qaraabadiisa iyo ahalkiisa ka soomi kara. Taasi marka madhabkaasu ahaa. Madhabka jumhuurta isagu wuxuu ahaa lagama soomayo raashin unbaa laga bixinayaa, raashin unbaa laga bixinayaa. Inay daliil xoog leh aysan haysanina waynu tilmaanay, iyo qaabkii loo radiyayna waynu soo tilmaanay. Xanaabeladu iyagu soonka nadarka kaliya ugu yihiin, soonkana waa diidan yihiin oo raashin baa la bixin bay leeyihiin. Riwaayada Ibn Cabbaas ee muqayyadada ahayd baynu ku dhageen qaabkii looga jawaabayna waynu soo tilmaanay. Waxaan xalay markaa hilmaamay inaan tilmaamo xanafiyadu. Xanafiyadu oo ka mid ahaa qolihii iyo maalikiyadu, cafwan, maalikiyada xanafiyadu oo ka mid ahaa qolihii diidanaa soonka ee ogolaa raashinka waxay ku cudurdaarteen inaan tilmaano ayaan markaa iyada hafay. Maalikiyadu waa soo sheegay waxay ku cudurdaarteen itiraab, xadiidka itiraab ku sheegeen saxna ma ahayn, waana hawl khaldan bay ahayd. Xanafiyada ay dhimana, xanafiyadu ayagu waxay yidhaahdeen axaadiista baabka ku timid oo kow ka ah xadiidkii Caaisha radiyallahu tacaala canha waa xadiid saxiixa, kadalika xadiidka Ibn Cabbaas waa xadiid saxiixa, shaahidkii dambe ka dambeeya xadiidkii Burayda ahaana damaranba kama qabna yidhaahdeen. Laakiin axaadiisani waa mansuukhay yidhaahdeen, axaadiisani waa la nasakhay. Oo maxaa lagu nasakhay? Waxay yidhaahdeen xadiid Caaisho iyo Ibn Cabbaas oo labada saxaabiya baabka asalba u ah, xadiidkoodu waa asal u yahay baabka, ayaa waxaa ka sugan bay yidhaahdeen in marka la weydiiyo qof muslim oo dhintay oo soon lagu leeyahay maxaa lagu sameyn la yidhaahdo, waxay odhan jireen raashin ha laga bixiyo, fidye ha laga bixiyo, maalin walba miskiin mud ha la siiyo ha la quudiyo. Maysan fatwoon jirin in laga soomo, waxayna nabiga ka wariyeen in laga soomo. Ayagii labadii saxaabi marka la weydiiyeena waxay ku jawaabi jireen laga soomi mahaye, raashin ha la baxsho. Marka waxay nabiga ka wariyeen bay khilaafeen. Cibraduna cinda alxanafiya marka iyada haddii raawigu oo saxaabiga ah, saxaabiga mubaashirka loo jeeda, haddii raawigu oo saxaabiga ah sida khaaska ah, atbaacda taabiciinti atbaacdi waa mulxaqaad wey asalku, laakiin waa saxaabada. Saxaabadu waxay dhihin hadday khilaafaan waxay wariyeen, waxay ku tusaysaa waxay wariyeen inuu yahay mansuukh, lanna saxaabigu xaduuthu wariyey oo nabiga ka sugan ma garamari karo, ma baalmari karo. Hadduu baal maro oo u fatoodo wax ka duwan oo khilaafsan wuxuu nabiga ka warshay calayhi salaatu wasalaam, taasi waxay ku tusaysaa xadiidkay wariyeen in laga tagay ku dhaqankiisu uu mansuuq yahay. Halkaas ayagu marka la mare alcibratu bimaa ra'a laa bimaa rawaa bay iyagu qabaan fil usuul. Xanafiyadu saxaabigu iyo taabicigu waxaa la tixgelinayaa xadiidkay wariyeen hadday khilaafaan oy garab maraan, ayagu waxay qabaan baa saxa oo la cuskanaya. Waxay nabiga ka wariyeen ay ka tageen, waxay uga tageen ilaa nasakhay darti, raawiguna asaga u ogaal badan wuxuu nabiga ka warinayo. Halkaasay la maray. Jumhuur ahli cilmi waxay leeyihiin alcibratu bimaa rawa laa bimaa ra'a, waxa la tixgelin la cuskan waa wuxuu saxaabigu wariyo ee nabigu ka wariya la cuskanaya. Qowlka nabi maxamed baa xujaa, asagaa macsuuma wuxuu warsho wax laga wariyey sugnaada ayaa xujaa. Saxaabigii khilaafay ee garab maray wuxuu wariyey saddex arrimood baa suuragal ah. Mar hadday saddex arrimood suuragal yihiin inuu u khilaafay wuxuu wariyey laga tegi mahayo hadalkii nabi maxamed oo cad iyo dhaqankiisii iyo qowlkiisii, lana qabsan maayo aragti saxaabi oo dhici karta. Saddex arrimood midkood inuu u yeelay
مد كوبات وحاول يسحب يقول إنه المامي بعد حكت وابشر بن آدم وهي المامي كرا وسهوين كرا واسموتين كرا وحو النبي كوري إنه المامي أما إلو بي بعد حكرتا مرض احتمال كاجيرو لقامت تقيو وحو النبي كوري مد الله بعد حكرتا وحويان بيد هذه صحابة وحال لغا ورنية خلاف صن وحي النبي كورشين ضدك كورية تابعين تما أطبعوا التابعين تأيا صحابي وكو خلطة بكر إمسا وداد وحن قمن لو تيريا إمسا نين صاحبك أتقانو وحسن قبين أما وصن لهن لو تيريا أما كسر لو تيريو ونادر أما اسمو ثيس إيا وهم هدعو حدعي كرتا صحابي كانت كسو قرسين وح خلاف صن وحو النبي كوريي إن هذا يدون كوخل دانتينو فتودي سيئات خالت كفهانتي أما لو سؤال حميي أما هذا الكيس ميلو سن أودن آت سارتين كوحن بارتي واحتمال أسنا واردة انت مركز حبيبا خلطمي أما النبي محمد خلاف اللوران لها وحايدن لنا هاي يدين كوح كور شي إيه كسو التبيه سحابي وح خلاف سوحو النبي كسو حكتي أيا كوخل دامي واحتمال واردة وحكا له احتمال صدح هذا التأول التأول إنه صحابي يقول تأويش هذا معني حديثك وقابك لأفسرته تأولا أمرك أخل دمي صحابي يقول فتودي سكو خل دمي أجرنا الله قري من تأويل ليمد في الفرعيات والجزئيات كدمنا خل دمي محوليها لا أجر بوليها مرك صحابي يقول أمي دمي أخل دمي أما صقا خل دمي أما هو اسمه تسيي إنت أصو احتماله ماشي تاغن درتيد لقمت تكيكرو سنة ثابتة وصغن والنبي وكسو حيغان أيو سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول من مات وعليه صيام صام عنه وليه كما تكرر لي وهذا هو الصواب وهذا هو الصواب صحابي ومركا من راوي ومركو خلافة يوحي وريين صد حقاب بقو خلافة إنه جملة خلافة وحي وريين وطنب إنه قرم مرو إيا إن وحي وريي صور تيسي صورة كمدة أو خلافة يا إن شيء قوري الله ما معناه احتمال يمت كم ضوكو حمباره صدق لا مبادعة حديث قوري يبقى الله ما معناه وظاهر على معناه يمت كم ضوكو حمباري أما لفظه عام بوها لفظه عام بوها عموم كبو قيب كخلافي لبدا مسألة وحال إلى التخصيص بمذهب الراوي بأصول كله يقنا التخصيص بمذهب الراوي مركا يدوى بحث خلافي وقسم مشغول ما يتقدر أن هذا إسكو هيا إيه حنفيدون أي نسخ إذا هذا جمهورتون كدي إذا ومركو سحابك وخلافه وقرم مروح ووريي جملة سيدة هذا ابن عباس إلا قسو التبيع عايشه محي نبي كوريين روح مسلم قايد دنتي الصون كله قولها إن لقسو مكرو أهل كسو كسو مكرا مركا سوحا لقوري لا يصوم أحد عن أحد ميد لقسو مهي راشون بالغ بحين مركوا مخالفة لما رووا أو رويا جملة توي ساسانا صوابا حقا سوق الناشها أثارت عائشة لجوريو إيه تصي إن راشين بس إلا بحية قبتي صون كان أيدي دنيد كلها وضعيفة ابن عباس كليا يكاء الصحذي ابن عباس كليا يكاء الصحذي إنه خلاف ستوسة أما المروي عن عائشة فلا يثبت فلا يثبت حدثنا أبو بكر بن أبي شيبة وعمر الناقد وزهير بن حرب قالوا جميعا حدثنا سفيان بن عيينة عن أبي الزناد عبد الله بن ذكوان عن الأعرج عبد الرحمن هرمز عن أبي هريرة رضي الله تعالى عن عبد الرحمن صخر وادقرنيسان قال أبو بكر بن أبي شيبة أبو بكر بن أبي شيبة أصوغ مركو حديثك إيتبين يهضان مسلم هاي وحويري رواية عن أبي هريرة رواية عن النبي هو أبي هريرة كقضان إن حديثك أعرج لي أصغوا النبي كورني حديثك وقال عمر الناقد أصغوا حويري عن أبي هريرة يبلغ به النبي يبلغ به النبي صلى الله عليه وسلم أبي هريرة كقضان أولق علي حديثك النبي قارسي وقسمي وقال الزهير بن حرب أصغوا حويري أبو خيثمة النساء شيوخ دي مسلم يصدح لا يسكن لبناء أي مسلم كلا سوعي نوالباء لفظك وأبي هريرة النبي وحديثك كقضان سيغضى وقال الزهير بن حرب عن النبي أي عن أبي هريرة عن النبي صلى الله عليه وسلم شو صدر رواية عن النبي يبلغ به النبي عن النبي قال
نبي وحور عليه الصلاة والسلام إذا دعي أحدكم متكين هدي اللغو يرو إلى طعام بضر الراشين وهو صائم أصغى صوما فليقول هيدا هدو إني صائم وصومنا سيدا هيدا هدو وحاويان أدب اجتماعي أو برشدة خصيو نبي قهدك الله عليه الصلاة والسلام ذلك المسلمين تأه مركي كعزمان كحرمية إن لدي دعسمات دو دي إيو وليمة دو دي إيو وحكو حرمي حقوق قلب جبا كجرة شرب ضراء كجرة كلا دمشا كجرة ولالك واكو حرمي وكو قدرية ضبو كو قل الرجيم بكري هبلو ما أنت حافظت كعسمات ما يكو إيمان مهاي أدوا كلا دمشا قرمنا أبها دلي تقيس معاينا قرد حي باسي دي نبي قرم مؤقلو وحكينا إيا ومضى المسلمين تين سحماتو وشحناء عداوة لحظة ذلك قليو وقلبه وحسكو وقبتان أيوة وقلبه حارا وحسكو أورفيو إنه وضع النولادان بصوبانه الرب عليه الصلاة والسلام وماذا أن مركز أورفيو بين الدون يا آخر مدنا وحبطران سن ميسو إذن هذا مركز كباقا أنت أضو الصوم وعذر الدار له ولل كان أمرت الصور محاضرا فليقول إني صائم حديث أبي هريرة أو أصدق مسلم أوريو السنة كانت كسو مرتين أو باب كان كله قلة أياكو إمدونا في كتاب النكاح هل كان مسلمين وكيني أهيد وسوء عليو طريقا طريق لنبيض كوريا ومن طريق هشام بن حسان عن ابن سيرين عن أبي هريرة أو تفصيل كان كفي عنه كجره وأنا سيدة سحابته كلق مجرين حديث كان حنكو غادي دونا كتاب النكاح مردو ايماندونا كون افر بقول صدني كوبت كفيري كرتا دادا شيطان نمن كنا متني غايستا كون افر بقول صدني كو رقم كا كتاب النكاح كتاب الحج باين صوم كخيغا كدبنا كتاب النكاح بسارن حديث كان سوو خورنيا اذا دعي احدكم متكين هدي لو ييرو لمرتي سوره فليجيب ها ها اجيبها او تغورت ولكن كبا يقولون كعسومي ما أنت قد حفظ كجر توائنا تماضو عذر دارن ميسد واتقي قوبت باتقي قرق باتقي محفل كي مجلس باتقي لقب الله مي ما كانت تكتو أياد مركات عذر دارن ليس هذا وحكم وقت لفظ الرواية أعرج عن أبو هريرة إذا دعي أحدكم إلى طعام وهو صائم هكب الله فليقول إني صائم هكب الله إذن كم وقت حديثك كلا نفسره طريقة كلا إذا دعي أحدكم إلى طعام فليجب فإن كان مفطرا هدوء مركا لغوية رهورتا تقوبتا حرمي ولالك وايكد وجهك تسقطك هداد أفرنت دون صومنين نبي حوري فليطعم رشينك حقعنا ولالك وإن كان صائما فليصلي هداد صومنتين الدعي حديثك ابن عمر أسوق فليدعو بالبركة الله يدين بركيو مراد كذلك الله يدين أقبله خير وهي أنو وانصومان هذا ويدين كتيرة وضع هل تبي الرشين كده يسكسون عمر كأيده لكن تلفون قهر ما أنو وانصومان هاي الله ما أقوله فليجيب تجمعها كدمنا هذا الفرن تاينا فود قل الرشين كحلو ويروي ضد صومان تاينا صوم كمرك كعذر دارو قفوا مسلم كوالك مرك حوار كهيا كو يميت الرشين كعونه ذو كاج علانية هبل ما أنت أسوق صومن يقول لبك يوم بكلان إيجي يميت شو تسيبه كي يموت ولي ما ذي ذي يموت كدبنا ود دعية ونقضي ولقيه الماء ما هي لكن التلفون كسر دعية وان صومن هاي ما هو أكثر وركينا الفانتين بيلتها حديث كعطيني رواية حديث مصاب حسين ما تك ما هي سات أنا واد شرح وأنا هيستا كتاب كي يقولوا حكومة مارها يا كتاب الحج بحكومة مارها آخرية اللفظ دي آخرية وكا حديثكم ومن حديث هشام بن حسان عن ابن سيرين عن أبي هريرة طيب حديث كاسة تفصيل أو صحة أو حديث كان كوفة سيرية حديثنا وائل اسكو حنبار سداسين سحابه او دقمي جيرين ابن عمر با اسوغو سومن وحديثه كنا 430 صدريكو رقم كو ايدين شيغي واد مقنتين برومي واد حولنتين كلغي ابن عمر با اسوغو سومن باني وائل كي امرتي سوره او يير او تغي
goobtii buu tegey markuu tagay buu yidhi waan soomanahay wankaasuu duceeyey uma insarafa ragga axaadiista weliuna ku jiraa baabkan idaa duciya axadukum ragga weliyu ku jiraa waxaa loo yeedhay ubay ibnu kacab baa isagoo sooman weliimo loogu yeedhay wuu lugeeyey wuu tegey weliimadii kadibna waa duceeyey wuuna soo laabtay tafsiilka nagu uu hoosta ku sheegayo tafsiilka xadiidka qudhigiisa ku jiraa ka fiican cudurdaarashadu waxay imanaysaa soonkaad ku cudurdaaraan bacda maa ajabta addacwa markaad ajiibta ducada kadib iyo dacwada ayaad ku cudurdaaran doontaa ee ma ahaadoo bannaanka taagan kadalika taabiciin fara badan bay ka sugan tahay aharka ibnu cumar sidaa uu sugan yahay ibnu abishay baa soo saara ka ubay ibnu kacabna waxaa soo saara ibnu sacd fi aلطabaqaat bisanadin ثابت تابعين بدون بان سيدا يري جيرو وان رايغا صحدا او ويهي طيب ما خو فضي بدن بكليا اي دمن ادو سومن ولالكا هدو كو عسومو ود ميشي تقت ما خو فضي بدن ما خو فضي بدن هدو كحمان يا سونكا او قفكم مسلمكا سونكا سومن تاينا او سنن يحي ان اد افرتود عنتا كو فضي بدن سونكو وا سنن اد سومناي maalinka raashinka uu wadaadkaa kariyey inaad ka tagtana uu ka xumaanayo inaad u afurto ayaa kaga khirma inaad soonkaad u tagnaato haddiise uusan ka xumaanaynin falyaqul innii saa'imun walyadcu bilbaraka wey tafsiilkaasi fuqahadu jumhuurtu sheegaan waana tafsiil fiican waxay rabaan inay jamciyaan maqsuudka dacwada iyo qalbi dhowrudda walaalkaa muslimka dabka kuu galay iyo soonkaada sunnada oo la yidhi almutatawicu amiiru nafsihi ninka sunaysanaya soon sunna soomaya asaga amiirisu waa insha asaamo insa aftara adoo maanta dhan soo soomanabaad saacadda u dambaysa ka afuri kartaa inta horan ajirkida allah ku siiyo haddana waad iska afur adaa xukuuma sida raajixa tafsiilkaasa marka huwa sawaab baabu xifdi lisaani lisaa'im wuxuu baab yahay qofka sooman inuu carabkiisa ilaashado xumaha iyo hadalka maala yacniga iyo waxaan waxba tarin aakhiriya adduun baynu ka dhowrsado xadatanii zuhayb bnu xarbin qaala xadatanaa sabiya bnu cuyaynata can abi zinaad cabdullahi bn dakwaan can lacraj cabdiraxman bn hurmus can abi hurairata radia allahu tacaala canhu riwaayatan can nabiyi qaala nabigu wuxuu yidhi idaa asbaxa axadukum yowman saa'ima midkiin hadduu waagu u baryo maalin isagoo sooman falaa yarfuth yuusan can tarabaqashaynin yacni hadalan loo baahnayn oo macno darro ah oy safaaha ku jirto oo nin soomani ka sariigto yuusan la imanin rafad mar jamaac buu noqdaa marna hadalka galmada iyo damaaciga duwan ku saabsan buu noqdaa marna fuxshul kalaam buu noqdaa fuxshul kalaam hadda waxa loo jeedana waa mid kaa dambe falaa yarfud yuusan afxumoonin aflagaadi iyo waxaan loo baahnayn iyo cay iyo xadgudub haiska ilaaliyo walaa yajhal yuusan xadgudbinoo qofkii soomanaa wuxuu ka xushoon jiray uusan dardarin rafadka noocaana iyo jahliga ruuxa muslimka horaanba xaaraan bay ka ahayeen laakiin waxaa sii daran weeye markaad soomaan tahay hidaahay dartii u soomad tahay waa inaad carabkada dhowrto ka dhowrto aflagaadada aflulatada deelqaafka xadgudubka iyo waxaan tarabaqashka in loo baahnay inay xumaha ah ee laga sareeyo walaa yajhal yuusan xadgudbin xagga ficil ahaan qaabkaad u dhaqmi ama u boodi u qayli u bardoodami ninka soma waxaa la rabaa hadalkiisu inuu gaabnaado bardoodankiisii boodboodkiisu yaraado edab yeesho xasilooni kaatinya ka muuqato oo lagu dhaho ma ninkanaa soma saa u qayl yahay ee laga fadhiyi la'aya fa in imruun shaatamahu hadduu qof la caytamo fa in imru haddii qof shaatamahu ay shaatama saa'im kii sumanaabuu la caytama aflagaadoodu caybuu kuu bilaabay aw qaatala ama uu la dagaalamo gacanka hadal bayba gaadhay markuu afka hadal bay joogtay nin baa gacanka hadal isku day inuu kula dagaalamo kuu gacan qaado adiguna waad sooman tahay ku kala tuuro ku riixo ku tikhaantikhiyo ama aflagaadihi hadal buba kula maagay falyaqul ha yidhahdo qofka muslimkee lala dagaalamay ama la caaya isagoo sooman innii saa'imun innii saa'imun waan soomana anugu war anugu waan soomana haddaan soomanayn wuxuun baan samayn lah kolaan iska kaaceliyo lianna almucaamalata bilmithli cadlun وجزاء سيئة سيئة مثلها رواية كلو حديث كولي عديسو فإن شاتمه إنسان فلا يكلمه هذه روح كل عراتم أمك عاي أمك أفلقات ديو أو كهروكم ما كدان دانسدو هلا هذين شبك دي
هاو جواب بان لو جيدا رواية حدكو ليه وإن كنت قائما فجلس حلق روحكم ماغي كدن تسدا تاغن تاي فريصبا معايير مركا تاغن تاي وحاد لو دربائنات إن عروتو ليك كعدلون ومسكحك كوشو ونو على بسيد دايو كدمنا آد فرفر كعيسو إن روها يحكبر ليك كل نقضان ننكب الله عضو لكن مركا تفردو ليك هذا وكالقايا لو يبا كلابن جلبيه با كلابن دربا وريك ليك يسوقاب كوسعو يرانيا حناقا وفقانيا مسو دق دقاي صدرت ويسيسو بيسو قبوشي فريسو كل حالا غورتك هيا إنات قعانتا كهدش عما فقات كهدش ودربا عروتو إنت أصلاً واسداً فقهاد مركة وحسكوها إنت أنتم بي إني صائم وإني صائم من يدى تكرده مسا أفقى تكرده وبدع الضيم ودو حيليه أفقى تكرده ليس وهو الصواب لأن التكرار أو التأكيد ينفي المجاز ببلاغة الليلة علوم البيان سأسألوه إلى هذا شرعاتها ديوح العليسو حق أصوليين التكرار يفيد القطع يقول هذا أصولين نسكو هذا صون نوضع على صيغة واحدة قاب وطيرة واحدة كسول الله بتو والنص لا يحتمل التأويل والمجاز يفيد القطع واليقين هذا قرب مرة إنك لها الله آيات كقرآن ككوي ميدة موالات كها الله من سورة البقرة إلى سورة الناس وحي موالات كوي ما دورن على نمط واحد بكوي ما دانو قفك قال أهيلية يا مسلمين كهيلية قال يا مسلم مركز إسقابتان قال الله كتير نقضة إنه منافق يا أو مسلم هين أو إلهي بركية هي الدين كسي أيضا القرآن كعضيني مركز لما أقول لك موالد كو قيب سماء مدبا لغو قالوا من لغو ما قالوا صغرى كبرى مطلقة مقيدة وحاصل الله شيء كبير لي أن صحابة شغل كل هين تابعين شغل كل هين مذاهب تأصل كان شغل كل هين بدعة كسو كتي من أصل كذي جهميو نوصو مرتين مرجو كدبنا نور حفري ستي مذاهب تأفر تأفروع وذادي دم المتاخرين تأوي أما الكتاب والسنة سداسو هذا النبي واعل عليه فليقول إني صائم والتأكيد والتأكيد ينفي المجاز نحو ذا الكو أردت نحو ذا مستر كم مؤكد كم حفا إذية ضربته ضربا هداتي هذا محاد الميشكة ساريسا ضربت وان قناعو أفكان كقحي البلاي نقون كرتان لكن مركا ضربا انتراض قلبا ولا بحيوه أما قعنبا صاري حقيقة دي واجبين إيسا شيقها دي العليو أما اللوتيو مجاز من ماشا كسارا يستعارات كبابية حقيقة دي واجبية صادرت فليق إني صائم وباللساني لا بالقول النفسي إني إذا كده ميسي دي أفقد أولبيه ورني وحشو أنا وصومنا الليل هذا نصومنا إنا وحب أنك لقال له وقول دي لفترك ورني أنا وصومنا يو معنا كتيرة هنشباد أه والله ضيفان بقى كتيرة ورسك حشو روح هذه ضمير كسي إيمان كتيرة ودنقانة وكاه رايا قولي مركز أدي لي إذا مركز أفقد لقو أورانا يا وحا كتيرة مركز قاركوت عبادة كو قرصوني دي إلهي درتي أدود سومي سأما الله إيمانا يسي إن هذا موجين كرتوت شيء كرتوت لمصلحة أو رياء يسمع أي سنة هاي رياء أصل وعبادة إن هذا قرصة توي أو أسترته أو أدي ربي لا يدين دحيسه أو أدم أسن أجانين كتابا وسنة تنبأ كذا وإجماع سلف الأمة عبادة كوا إن أي كو قرصون هذا أنت تكري كرتوت ويح شرعكم موجين يدين موية تن لا كوام هاي مصلحة كجرته ninkiinu soo gaabsado oo muranka daayo adigu inaad soo qaadi xurmayso wax badan baa ku jira inaad ka ay kala duwanaato dhaqankaadu maalinka soo mantaa iyo maalinka soo maray macnaheysa marka meesha ku jira oo ibaadada soo la muujiyo looran maayo ninkii muujiyo waa muraa iyo istus looran maayo musammi weeyo iyo waa muraa looran maayo waxa weeye maslaxadun baa la eegaya baabu fadhi siya oo baabi yahay صون كفدي يسيبوا باب وانا سعيد دون مسلم حديث باب كان وكله مر لبعض وصون غندونا وحدثني حرملة من يحيى تجيب أخبرني وهب بن عبد الله أخبرني يونس يعني
ابن يزيد الأيلي عن مشاب الزوري أخبرني سعيد المسيب أنه سمع أبا هريرة رضي الله تعالى عنه قال سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول قال الله تعالى إلى يحيي كل عمل ابن آدم له ابن آدم كعمل كسوردان أسقى إسكالي كل عمل ابن آدم ابن آدم عمل كسيديلك له أسقى هذا وأسقى إسكالو إلا صيام صوم كمويه هو صوم كلي أنا ويا هذا رب العباد وأنا أجزي بها أنا كأبا المرنة يوقف كمسلم كصومنا أنا وأبا القذي فوالذي نفس محمد بيده نبي قرنا يا الله محمد نفسي قعدت كجر تان كل دارتي لخلفة فم السائم لخلوف نوال الأخر يا ورواية من دونتا لخلفة فم السائم قف كصومن أفكيس أفكا لونكيس إسبدلك أفك روح مركو قاتل أي قبطو أون أو قبطو نستم مالك إلا قارو أفكاد وإسبدلي عرفتي سي يونك هذه سبا إسبدلي أفكاد وحلقية با ريحي أوران وناك سنين إنو مركا كصو بحو قاتل أي كيني سو إيو أفايسو كيني لخلفة فمي صائم يقف كصو من أفكيس أفكا لونكيس يا ريح ذا كصو بحي سكري هذا أي أطيب كؤدقون عند الله ألا أكتي من ريح المسك عذرك يا برفونك عرفتي سا برفونك تعيش هنا العلاقة كبي حسان الاسكوب وفينا ما كلا اسم مرنيو وحكو تقول قفك مسلم كي صومنا قاعد درت يعلوش صمرة أوجد أفكيسي سب الدلي أما مركا أي النافان مركا لوب بقينا لقدر يمي أفكي سوي حدثنا عبد الله بن مسلمة القعنب ابن قعنب القعنب قتيبة بن سعيد أنا سراعي إنه حديثه كذب إنه في رنينا قال حدثنا المغيرة وهو الحزامي يعني مغيرة بن عبد الرحمن بالله هذا الحزامي عن أبي الزناد عبد الله بن ذكوان عن العرج عن أبي هريرة رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم الصيام صومك جنة قاشان ونارتك قاشان جنة يستجن بها من النار لفظ رواية واحدة كليها هوي الصيام جنة ورمها إيو ليبك يحبها ضدك الدليل مركة دقال لتشوفوا حال اسكاد دفاع ولا اسكاد دقا قاشانك أيا الاسكاد دقا صوم كونا نارتا لاسكي حيشي نارتا لاسكي دقا جنة قاشان وي لاسكي دقا يو لاسكي حيشين يو نارتا كل كذي عذاب كذ وحدثنا محمد بن رافع قال حدثنا عبد الرزاق بن همام أخبرنا ابن جريج عبد الملك أخبرني عطاء يعني ابن أبي رباح عن أبي صالح الزيات أبي صالح السمان نوالي هذا أبي صالح الزيات ذكوام مقعس الليل هذا ومشهور بكنيته أنه سمع أبا هريرة رضي الله تعالى عنه يقول أبو هريرة ولبان مقليب وري قال رسول الله صلى الله عليه وسلم قال الله تعالى إلى يحيي لكل عمل ابن آدم له إلا صيام ابن آدم كعمل كسودان سكا إسكالي صوم كمويه فإنه لي هو لنا رواية هريرة هيد فإنه لي صومك أنو إيه هذي أحد شيئاً كرويقوها يستنمجره وأنا أجزي به صاحبه قفك الصومي اللي يمدنا أنا كأبا المرنو ثواب كيس أنا أبيغي والصيام صومك جنة قاشان نارت اللي اسكحيش يوهي فإذا كان صوم يوم أحدكم عفوا فإذا كان يوم صوم أحدكم مركو هذا مالكم متكين صومنا لقاره فلا يرفض يوسن أفحمون يأفلقادتها اسكي إلى يومئد مالكا ولا يسخب يوسن قيلي إنو تناقضه ودوق رادير يقيلي يصوح أنها اسكي إلى ليو فإن سابه أحد روحضو أفلقاديو عاينا أو قاتل أم أماغانا فليقول هاي إذا هذا إن امرؤ صائم أنو قفصو من بانا وحانا إما قبطان مكة يو كعاقنا هاي والذي نفس محمد بيده الله قعنتي سو نفط محمد كجرتان كو دارتي لخلوف فم الصائم كصوم افكي سافكر لوم كي سام شير كي ساديب عند الله الا اكتي كود غونو كا عرف بدن يوم القيامه مالك اخر هذا ما هي من ريح المسك من ريح الطيب عود كي يطيب كا عرفتي سي يودغون كيس وللصائم كي صومنا فرحتان باو هذه يفرحهما وفرح دونه قف كصومنا لبا غور بو فرح دونه ملك كوبان إذا أفطر مركو أفرو صون كردام مالي قبل كردعو أفرك اللي قارو فرح بفطره أفرك يسيب كفر حايا أفرك يسيب كفر حايا تاسي مركا دو حوق فرحي صون كو إلهي كردام ما يستري أو كردام مالي ثوابك وكوهر قلي إتبا كفر حيسا فرحا سي مركا ما فرح اختياري
أما هو فرح طبيعي مثل طبيعي قوال لو ذاقه أظن ما أنتوا دنقا جسنا ومنا وهراد يا الله سكرات الله دي أدبيارك أنا بلغوك يعني طبيعي أهان هي ولو ذو فرحة هي نقول مكلا هذا مكيف فرحوا فرح مركب وحال إذا ذا وامي الطبيعي بن آدم قصده ربي وخلقي ويهي وحكى صدوبة هانتهاي أما أتبيز مركب هذا الشوات فرحي وحدونا بها النقض كان مركب طبيعي مثل اختيار وامحي ومثل كوي مادة عقلي علمي كوي مانا يوي اكتا هنا بصنك نصو صنطة إلهي ديرتي كون الله ما يسر مي دب الأفير شمان تينا القرآن بدن أخرده إلهي بدن بريضي حمارة ذكى إلى علي سيد دم بأمكار دعن قال لي إلهي مركب حالي مال إن كاني وكوسيف قروبي مال بكو قرية وفرح يسا مرك نوى الله مؤمنك وكوما وأننك حمان دي سانة كان نحا وناك سانة كفرحة قفك مؤمنك الوية قان إنو وناك سانة كفرحة فرحة اختياري قال له جيدا لماذا يدعي كرتو إلهي مركك عند سوين تاي متك اللي بتركيس منه كأجر سي فرحة طبيعية وهدعي كرتو متك اللبات فرحة اللبات عفوا وإذا لقي ربه ربي مكو لكو المؤخرة وتقول الله إسأبال المرين هيانا فرحة وحكو كفرحة هيا بصومه أي بثواب صومه بجزاء صومه بأجر صومه أبال مركة إي أجرك إي ثوابك صومك اللقاسين أيو أي مركة أنا أتكو فرحة يسا وحدثنا أبو بكر بن أبي شيبة قال حدثنا أبو معاوية الضرير محمد بن خازم ووكيع بن جراح أبو سفيان الرؤاسي عن الأعمى سليمان بن مهران حا وحدثنا زيد بن حرب حدثنا جرير يعني ابن عبد الحميد الضبي عن الأعمى سليمان حا وحدثنا أبو سعيد الأشج واسمه عبد الله بن سعيد ومشهور بكنيته واللفظ له لفظ كان شيق وأنا أسقى إسكالي عبد الله بن سعيد أبو سعيد الأشج حدثنا وكيع بن الجراح حدثنا الأعمى سليمان عن أبي صالح ذكوان السمان الزياد نك هذا صلاه يدين وهي عن أبي هريرة رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم كل عمل ابن آدم عمل كسورا يضاعف ولولا الله إلهي سبحانه وتعالى حريص ينعم ديزا يفضي سو حكم ذا ابن آدم كعمل كوناسون لي ما دورا كل عمل ابن آدم الصالح ويجمع المسلمين عملك ابن آدم كي وحلو جيدا وناكسا بلو جيدا يضاعف ولولا الله بيا الحسنة لله بكبار لك الشيكين لقول لك باري الحسنة هلك وناك عشر أمثالها طمان الله بكيد بالله بيا طمان الله بكيد طمان بالله دقيا إلى 700 ضعف إلى تضوب قول الله بلقو قرسي هلك حسنة تضوب قوله تشير لقول الله بالله أقول لك أسوأ قاضه إنا تضوب قوله حسنات سقيستي بمرة واحدة قال الله تعالى لا يحور إلا الصوم صومكم ويه أعماش صالحة وناكسين يقفكم مسلمك إلى تمنجر لولا الله بيه أما تضوب قوله تشير لولا بتشبار إيه وأعماش عدق صلاة يحجك الزكاة إيه وناكوتك اللفرية خيرك إيه صدقة إيه هولها هوي أما صومكم ما إلا صوم صومكم ويه فإنه لي أنو صنكو يا هذي وأنا أجزي بأنا كأبا المرنو أنت وحكوين وكبضن بأن الله بطونا بإله إليه محايا لو صنكو وكم متوحى سوناك وأعماش ورنب ورافي وغانا رقي وغانا سيد علي يدعو قفك مسلمك وحكتكي شهوة ودرين كيسيبو كتكي أو حنبي هوانكو أبهنا بكسومي هوشا صب يو طعام وراشين كيسيبو كتكي من أجل أنا قدرتي أنا قدرتي بأصومي باد بكساهدي بيو كساهدي قلما يدور بكتاقي إذن سجونا صوم كإله إن وقفك مسلم وقعب المري أيو مضيم ربنا له للصائم فرحتان كي صومنا وحوه هذا لبا فرح وحوه هذا فرحة عند فطره وفرحة عند اللقاء ربه فرحة ومرك أفر أيو مدنا ومرك ربك لكل ما أقري هذا ومرك حساب لتقعي آخر الله تقع ولا خلوف فيه ولا خلوف ولا خلوف فيه قرانا لا خلوف من الصائم من صوم مري وحكسي لا خلفة فم الصائم هنا أنا ولا خلوف فيه أي فمه فيه دواء أفكي عادقة ولا خلوف فيه أفكي سلون كيس يشير كيسانا أطيب عند الله من ريح المسك وحدثنا بكر بن شيبة قال حدثنا محمد بن فضيل بن غزوان الضبي عن أبي سنان واسمه ذرار ابن مرة الشيباني سنة قدم كشيء قدونا مقعيس كشيء قدونا هذا كويدي سب كشيء قيه عن أبي صالح السمان ذكوان عن أبي هريرة رضي الله تعالى عنه وأبي سعيد
رضي الله تعالى عنهما قال وحين لبدا صحابي قال رسول الله صلى الله عليه وسلم ان الله يقول الهي وحوليه سبحانه وتعالى ان الصوم صومك لي ان هذا وانا اجزي به اني انا كوبل مرني ادونك لي يمد وان للصائم فرحتين قفك صومنا لبا فرحت بوليه وفرحه مدك وبادي فرحه محاو اذا فطر اذا افطر مكو افر عفو فرحه وفرحه يا او اد ام صون يا او قلبي سبا دغ يا هوشانا وكو قنعيا واذا لقي الله فرحه ربي مكو لكل منا وفرح دونا وثوابك يا اجرك الهي وكسيو يسي لو دمي دافاي يا ميش صونك او غادسيي بو كو فرح دونا والذي نفس محمد بيده الله نفت محمد قعنت سي كو جيرتان كو دارتي لخلوف فم الصائم كصوم من افكيس افكار لونكيس اطيب كأدقون عند الله الا اكتي من ريح المسك انه ظاهر كادوحي وان لا شير يا وان دبسنينا لكن الا اكتي ولا جعل ياهي وحدثني وحكى له حديث كيتبي مسلم ليهي اسحاق ابن عمر ابن سليط الهذلي قال حدثنا عبد العزيز يعني ابن مسلم عبد العزيز المسلم القسملي حدثنا الذرار بن مرة الشيباني وهو ابو سنان أبو سنان كذا مريسين في رواية محمد فضيل وعبد العزيز بهذا سيدا وعضينا إياه بهذا الإسناد سنة كذا ثم رئيسين بن كتبي عن أبي سنان عن أبي صالح عن أبي هريرة وأبي سعيد قال رسول الله هذا ثم رئيسين وقال وحول صبنه إذا لقي الله فجزاه فرحا أنت سؤال عليه محافر حد كينية مركز ربك لك ولنت أتصون كذا كفر حيث أدونك تسمى جرتي وحكينية إذا لقي الله ربي مكو لكل مو فجزاه رب أبال مريو أدونك مسلم كاي سوسو مجري إلهي أبال مريو وثوابي خير بن الله سي فرحة أسنمر كوا فرحة هيا حديثك معني سهر عمل كستوب بن آدم أصغى إسكالي لكن صونك أنيغا إسكالي أنا أدونك كو أبال مريني عباداتك يا عماشة صالحة والا الله با طبعاً لاب إلى تطوب بقول الله من لاب بلا جرسية وحن صونك كأهين صونك أنوي هذا أنا أدونك يكو أبا المريني وحن لقوه ذو أدبا لوغو يروري ريو فقد اسكو من رافين إلى طبعاً وجبه يكو الشيغي هل كوجه أغرون بينو كو دينينا محال ورركة كياني عمل كستو صالحة وبن آدم كو الله إسكالي سيد اللوغي صلاة الله إسكالي قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين عمل كصد لتي ما دو صلاة صون حج جهاد زكو صدقو حرين قر حريسو خير الأمة ضفرتو وناقة حماد كربتو وحول بو وناقة وإله لولي ما دو الله إسكاله هل كان حاكم وقتا بين آدم كإسكاله أعماشا أنونا صون كان لها إلهي محسدة أجيري محال صومك يا عبادك كلا الدوي الى طبعا وجبه لك جواب اشكال كاسغا يا وحا لو جيدو لبا وجبه ادين سو قاد اما هلبا ان كو غابسد وجهك واد وحي لين علماء قاركود وانا قروح سن ياهي اعماش خيرات كلا تيمادان او دن هدا كوهر الهي غيرك با لو عابدي وحن صوم كا اهين مشركين تعربت يا قالد مجوست اهي كو ري فارس كو ريبن إسرائيل نصارو قالوا دن أصنامتي أهل عابدان وهذا كتني كل عابدان صلاة دا أطلت ما دون كل أسجودة الركوع صدق يود حين تريد ويحجي تريد إن يكون ضوافان أعماش الله ما دون ربي كل عابدان ودن أصنامي إله غير كوا الوع عابد فيما سبق ومضى لكن لما هي في التاريخ بالليل هاي صنم يمعبود من دون الله اللي قل عابدي صون صونكم مركوا عبادة خاصة اللوين سبحانه وتعالى معناها ومعنى دقيق علومات المامي وإذا دان حقوق بوش بيكيان وحيد يعني هندي هنود إيو وحبا الله شيء يقوليه فلاسفة آيو كواكب إن لو صوم إيو وحبا أدو المهم صونكم هوشة وكد وكدوية مشركي العرب يا قريش ووح كشرك بنا إسكير يا هاي يا مجوستي آلي هذو دي أصنام تودي أي عابد جنا الله سكودي أما الله إلا عابد جرين
صون ميسن كعب يجري وذا دايري رأي كلف عن وحوي إله أجن ولا بحي صومكو عبادة كلاودن روح إنه وسحين هاي إنه تكنيو إنه صدق الله بحي إنه جهاد يو إنه ذك وناك فري بنان كيت الله ريا جلك ريا كبرن عبادة كله سمع دا كبرن هل هو أركو هل قاشيو استوس نمضا كبرن نفاق كبرن وإن كان أسقرا لكن انت بدن صومكو قفكو مسلم كي صومي اخلاص بو صومه غالبا ريها كوير ريها كوير صون لما قرين كرو نينك صومه وا لا غران استامو ليهي غاجنا لسكو دلي ما هيو هلغو اركي هلغا شيغو نادرا ما يقع الرياء في الصوم بيده الهي نو عمل وحو جعل يحي اخلاصه لله عملك إلهي لو سافي قريب يا سيك درتي لو ليمات يا سيك لو قوني يولو يو أعماش عقود جعلي هاي إلهينا وأغنى شركائي عن الشرك وإن كان أصغر صونكم مركا وحا كوير رياها استسكا نفاقا مدنقا كوير بيلي مرها دو مركا إخلاص كسوبتي وإلهي إنو محضو إيهي أي بضطي إلا صيام فإنه لي وأنا أجزي بسيدة رب إحكسني عمل كان ساسو إحكسني لبدا معناه آد قرح سن أعماش أجودة كله وي ومعاني فربضون وحابتكم أوسكوا يلوم جمعيه كدلوا لهم قوة كان لوال الشيء إنه رح كت المام هي وسط لكن لبدا صار قرح سن وعيسو هري مسألة قصة بسن خلوف فم الصائم آدم عند الله من ريح المسك ومسألة كنت قال من شافعي جمهور أهل العلم جمهور أهل العلم وحيليه هاوشاني إن قفك مسلم كيسو منلون كيسية شركة أفكيسو وكؤد قوياي مسكي عطر كؤد قوياي وعند الله لكن هذا قفك مسلم كيسو منوحا لقربا نسور إيا نسدن بي إيا حلو أفكيسو إسبدل بإنو الرميضو أولون كيسكزولي وكد دل نافض هذا رأي الجمهور شافعي لك وحيليين نسدن بها دين لجارو هم صومك والله كونيا عفوا الرميق عضيقة إلا عضيضو أمال الرميض هو مكروه نسكوري رمي إنجيغان مدقويين وحد نكون رميو هديبا نستنبا لقارو بعد ظهر لقارو تكتو وكا ممنوع هي إناد رمياتو كراهو كراهو ممنوع عنو جنو وكرا حرام محلو كونيا شابعي وحيدهن النص والقياس نص هذا أي شيء يعني مثلا هذا يقول معدل لكن قياس كان هو هذا وقبل قياس كي قياسته قياس دقيقة وهي إن راه ناس كلا قادم أبان وحيد هذا هرتا نزدم بهديل لجارو أفكو حسوب بدله يوم معها وصخ درت يد معها النظافة درة وباهد أوجد علاش بام مرنيس علاش بام مرن إذا بجبريز وحبي شيء ذي وحبي رادريس روحه دو إن بدن آم مصنادا آم أو قاتشودن أفكس هو إسبدلية أسوأ ضدك أقول نف وناكسن أقول عافية بدن بإسبدلية مركا إسبدل كان أما شير كان يؤر كان يسنجيدان يرتي أفكا ذا كتمت بعد الظهر وأثر عبادة عبادة الرات كيدوية صون إيا قاتشا ألا درتي أولاد كوقبتي أيي رات كتاي عبادة الرات كودان لما ترتري لهذه أديب عند الله من ريح المسكي روما يقول حبابينا يا أما يرينا يا عبادة الرات كذب بابينا يا حديث كان يكون دقين قياس كأي سهاري قابك اللغة قادنا يو نص كمسألة دا وايرد حيو تكلف دا كجري لكن قياس كأي قلف والقياس على النص ومجمع عليه إلا عند نفاة القياس وحيلا هذا مسألة شيد بانو إيماننا قفك مسلم كأي شهيدة نبي قلنا وحولي حديثنا كو إمان دونا يان لما يرين ليقى كبو تاعها يميشو ورنكو كقرد عيا محبود يكدو لي ليس كبو تاعها اللون اللون الدمي هين والريح ريح مسكن ليقى سمحوها وأثره عبادة والذي إذا قفك مسلم كأي شهيدة إن لما يرو ليقى لغم يرو نفس الشيء محل اللون
لون الدم والريح ريح مسكن. إذن أثر الشهيد ديق وأثر الشهادة أثر الرجال في سبيل الله وهي إن لزوليا نبي قد ديدي لما ميري كرو لما تابن كرو لما ترتري كرو آخرا وحلصو صاريا ديقي سو بتاعي كانوا بدون وحكا ستو أدونك تشوغي يا الله سو صاريا تانا نفس الشيء بيدي شيركو مركا الريح ضوها معي ضاهي وكوري والريح كريها هوس نوام حي وأدم عند لم ريح المسك هدي ديق شهيد كإن لا تزوري إلا ديدي كذلك خلوف مسائمنا لزورين ما هيو لأنهما وآثر عبادتين خلوف كأيو ديق وآثر عبادتين إلا زوين الله ما أقوله والقياس على منصوصنا صحيح هو القياس الشافعي قياس كاسا كحق بدن هي نسك القاب كاللغة قادم هي هل كاس هو رأي الشافعي وأنا إلى قول حسين يا قياس كود إذن كوالا ركتا نبو محكو عليك لي ديقا ننك شيء تكب تاعي النبي الله مطرك الله مطرك الله مطرك الله مطرك سيبا لغو حوالي آخرون أم غراتك عاية أنا هنا أفكي محابة لي ننك جهاد باسنا أقل زوما وديقي سي اللي لما طابنك لي أنا هنا صوم باسنا إيقل صوم كان إلهي يريو أنا عسكال لما طابنك رب لما أقمري كرو هدي دم الشهادة اللي لما تري كرو خلوف الصائمنا حلينا هاي لما تابن كرو شافعي وحالي هذا هو يا محاقو كلا سارتين نس هوري نس دنبي وحايدين وحان كلا سارينا اسبدل كي الدورسون كي سنجيدا كتي متراشين اتساك عنتي سحوري ألاب ايو اسبدل كي الدورسون كي قاچدو كينتي وحانا كلا سارا نس هوري نس دنبي ساك ننك قرع علي ينك سحر تواسك قاب ساعد باو دحيز ان وخ كير مد ولبنا بريسك كو هري علابتي وحو جبيه انو الى دون كا سوسيرو وا لا يابا رومي با لو باهيا مرك لكن نستن بادي لا غارو او شو مرتي راشين كو افر ساعه قد بيبر بنوده شن ساعه قد بيبر بنوده او بدنان تو دبا ساعه علوشه كو جيره سو متقانا هذا حنون سن حنون كلا اد قبن راشين كو شن ساعه الى تو دبا ساعه او بدن سيف عنا إلى صدح ساعة جدود بل يعلوش كشقيني سنين كيف يوي وحونا كيف كونا وكوسي جرا إلى تضرب ساعة ويح قدم بيا علوش إذا إز جراعيس مركا ضدية النواسدة شابعنا ضد آيان وولاد كذا طبيبها شابع بعد اختار هير صرا مصيبة آخرية كتب تيسا طبيب بقها هو شو اللي بقى وقف عن مركا وحان بعد الزوال احاديث كتب من بابك بعد الزوال ديدنا وجهه ضعيفه اثارته ضعيفه ذا هولها انا كو خوجيناي جمهور محي لهذه شرع ورقه شيكتن وحبك ما جران بيده وما حد هيستان انغنا نص قياس جمهور ومالكيدي وحنفيدي حنابلي لا سعدان شافعيه لا سعدان حنابلو حنابي انا لا سعدان ظاهريه ذا وحي لا سعدتا حنفيدي مالكيه لا سعدان زيديود وشيعه انا ويكلا جبنت هي سيده يكلا جبن بعض الحنابله لكن حنابله شافعيه سيده قبا حنفي مالكي وحيليين مع لنا النص والقياس نسكو سوماها احاديث عام قايد اي اورنيسي اسواك مطهره للفم مرضات للرب ولما كلا قادر نين صومن انما صومنين نسرو مال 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 ميت يا نس لك اسواك مطهرة للفم رمي وأفق نظيفية ودقية إلهنا ورالق إلهنا رالق وكيها رمي ذا أو عند كل وضوء عند كل صلاة حديثة عام كا إن كلا قادن وقتك إن كلا قادن ضدك الصوماني ضدك الصومانين ورطوان هاي سنابيد أما قياس كصوماها والقياس على المضمضة القياس على المضمضة قفك الصومان محلو سنية إنه لغ لقضة مركو ويسي سنوي بأبنان بدون كراهة بعد الزوال عند العصر عند غروب الشمس ولغ لقن وثندارسا ولغو قال يا مبالغة بلغو ديد هم يقولوا حلم دي دين كلمة مضت لغ لغ شوضة كلوي لغ لغ شوضة أفكي نظيف الساء وطهار هم يقولوا والله مت مركو شاس وحدك قد جوابتان أيال لو بان يا شعبي وحيدا وقياس مع الفارق هين لغ لغ شوضة أفكار اللون كيسين سجدي سمزورين كرت مرة ترتري كرتو
in صونك هوشا رات كولي هاينا وحاكوتو صايا وبالغ في الاستنشاق والموضوع الا ان تكون صائما بالغي لحديث لقد مصبره مركز صومك رات بو كولي هاي من عنت وحوران بنانا قبل الصوم صدرت لغلوقا شذا يروم صندارسو ان تكحل ارات اللما او غولو هادات صوم منتهي صدرت رمي فسحنا قبل الصوم أما قبل الزوال بعد الزوال والله كهونا يا مركو حالي وفارق وقياس مع فارق مؤثر نو مضمضو كو مزول ليس هاد هاد بيك استقلوا اللقطة سنجيدي والوات لكن ربي يقول أدبوا يريني ينو بابي حتى وادعي كرت هاد الكا سمعوا رما يتوضح حقوه مرضا بهول صوك عدم مويي انتي أفك هذا صار الويتقيس دبا لكن وحكي من دونا إلا عشوة مراني أدو دجال كقاب كاسو أصعلا يبحث لفقرة مسألة كتير أنت سادة موقنيس مركو حيلة هنا تشاب يلا سبنتين بيلة تاي الدمال كلا هنا أدم بيلا مقمنو هل حديث باي قدم من باب كان قدر إن شاء الله حدنا أبوك النبي شبته قال حدنا عفوا خالد المخلد القطواني وهو القطواني عفوا قطوان كونه يروح كشقين جري وقطنيو كشقين جري قطنيو دونه وقفك كشقيست خضارته خضارته كشقيست وحن بقل كيو وحن علي انت عقار كضارك كشقية وحال يديرتي وحا إيبيا يا قطواني لورنجري ودن واحد ما واتولة كتالة كفاء الباب كذا كورا كتالة قطواني لورنجري سيدو النقطة أما نسبة إلى حرفتي ومهنتي أما نسبة إلى بلده حدثنا خالد المخلد وهو القطواني عن سليمان بلال التيمي حدثنا أبو حازم وهو سلامة من دينار عن سهل بن سعد الساعدي رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم إن في الجنة بابا جنة الباب كويا له جنة هل الباب كويا له سديد الباب قتل ونبي ونوش قد وحلوجد باب قوني أي بابا خاصة معينة بالله قبضة إن في الجنة بابا جنة الباب كويا له خاصة يقال له الريان الباب كي عكرانتا كذن كي لغو عكرانيا لغو درقهية بيها لغا هقبيلة ييبا لغا هقبترنا ييبا ليدا ذا يدخل وحاقل منهم من الباب كقلة الصائمون يوم القيامة ذلك الصوم من تريبا الباب كقلة والباب قونية ذلك الصوم كقوة ناقصنا هذا قد ذلك جري كل يوم بكس وقلي لا يدخل قلي ما يوم معهم لجيران كذا أحد أحد كاسو غيرهم أيقان كأهي أحدا أيقان كأهي والباب كقس وقلي مجرد ذلك الصوم من تري كل يوم كقلة هي يقال وحالوا الباب كأنت اللي استاقوا أما اللي يستاقوا أين الصائم كوي سوم جري أوي واللوق عن هذه النهاية فيدخلون من الباب كسكك الأيام فإذا دخل آخره كوي قدن بيمركوا الباب كككالو أغلق والقتاري واللحدي الباب كس فلم يدخل منه أحد أحد ما كما سوقلي وإنك سوم الرأي حديث أبو بكر واني نبع الله الباب هذا كنظر أن روح لغا يلي يمتشراه إذن الباب كسي وحطو صهايا قوني دا إجنا دا كويا لا إذا كصوم يجر لغة ييريو عد كان الله قليل إيه كممنوع أمضك عليه صوم كفدك كله عند الله سبحانه وتعالى أنت صوشيخ أكنس الحديث كوالله سبحانه وتعالى عليه